يعطيك العافية صبايا وشباب، كيفكن؟ إن شاء الله الجميع يكون بخير. نحن بعدنا بدرس الديريفابيليتي دي فونكسيون، تحديدا راح نشوف الإكزرسيس 4. بهذا الإكزرسيس بيقول لي كالكولي لا فونكسيون ديريفي اف بريم دو اكس دو لا فونكسيون اف دو اكس دون شاكان دو كاس سويفون. بأول كا عاطيني الاف دو اكس ايجال موان اكس، أنا بدي أجيب الفونكسيون ديريفي اللي هي اف بريم دو اكس. الموان اكس هي de la forme moins 1 fois x, يعني هي de la forme k fois x. الديريفي لل k fois x هي k، معناتها الديريفي لل moins x هي سي ايجال moins 1. Deuxième partie، عطيني ال f du x ايجال moins 3 x 3 plus 5 sur 2 x 2 moins 3. بدي اجيب الديريفي اللي هي f prime du x. نحن بنعرف الديريفي دون سوم هو سوم للديريفي، يعني انا بعمل ديريفي لكل فونكسيون لوحده. حتى اعمل ديريفي للموان 3 اكس 3، بما انه الموان 3 هي كونستانت ديربي الفونكسيون بتضلها مثل ما هي، وبعمل ديريفاسيون للاكس 3. الديريفي للاكس 3 هذه دو لا فورم اكس اكسبوزون ان، الديريفي تبعها هو ان فوا اكس اكسبوزون ان موان. نفس الشيء 5 سور 2 كونستانت ديربي الفونكسيون اكس 2، خلي 5 سور 2 مثل ما هي وبعمل ديريفاسيون للx2. الديريفي للx2 هي 2x. كمان الموان 3 سيتون كونستانت، ولكن هون مانا ديربي فونكسيون، لكن انا بعمل ديريفي للموان 3 اللي هي كونستانت، عطول الديريفي للكونستانت ايجال 0. يعني بصير عندي موان 3 بتضل مثل ما هي، الديريفي للx3 هي 3x2، بلوس 5 سور 2 بتضل مثل ما هي، الديريفي للx2 هي 2x، والديريفي للموان 3 او لل 3 هي 0. بصير عندي الاف بريم دو اكس ايجال موان 9x2 بلس 5x، وهون في عندي 0. تروازيام بارتي، عندي الاف دو اكس ايجال x2 موان x، كمان بعمل ديريفي لكل فونكسيون لوحده. الديريفي للx2 هي 2x، والديريفي للx هي 1، بصير عندي 2x موان 1. Quatrième partie, un df de x égale 3x2 plus x moins 11. Comme je vais faire la dérivée de la fonction f, je vais faire la dérivée de la fonction la واحدة. Je vais faire la dérivée de 3x2. Je vais faire la dérivée de 3x2 et je vais faire la dérivée de x2 qui est 2x. Dérivée de x égale 1 ou dérivée de 11 ou bien de moins 11, c'est la même égale 0. Je vais faire la f' de x c'est égal 3 ضلت مثل ما هي، الديريفي للx2 هي 2x بلس الديريفي للx هي 1، والديريفي لل11 سي ايجال 0، عطول الديريفي للكونستانت ايجال 0، بتكون f بريم دو x سي ايجال 6x بلس 1. بالبارتي 5 عندي f دو x ايجال راديكال لل2x موان 1. حتى اعمل ديريفي للf بدي اعمل ديريفي للراديكال لل2x، بدي اعمل ديريفي لل1. الديريفي لل1 0. كيف بعمل ديريفي للراديكال دو 2x؟ الراديكال لل 2x هي سو لا فورم راديكال لل u، ال u هي 2x. الديريفي للراديكال دو u هي u بريم على 2 راديكال دو u. اذا ال u هي 2x معناتها ال u بريم هي 2، معناتها ال f بريم سي ايجال قلنا ال u بريم على 2 راديكال دو u هي الديريفي للراديكال دو u. الU بريم هي ديريفي لل 2x يعني 2 على 2 راديكال لل U يعني 2 راديكال لل 2x. On peut simplifier 2 et 2 بيطلع سي ايجال 1 سور راديكال لل 2x. بالبارتي 6 عندي f دو x ايجال موان x بلس 5 موان 1 سور x. حتى اجيب الديريفي يعني الf بريم دو x بعمل ديريفي لكل فونكسيون لوحده. الديريفي للموان اكس هو موان 1، الديريفي لل 5 0 اكيد ما بحطها، وعندي موان، والديريفي لل 1 سور اكس هيدي من الفونكسيون ايزيال اللي حافظينها، الديريفي لل 1 سور اكس هي موان 1 سور اكس 2. يعني الديريفي للاكس هو 1 وعندي موان حد الاكس بتصير موان 1، الديريفي لل 5 0، الموان نقلتها مثل ما هي، الديريفي لل 1 سور اكس هي موان 1 سور اكس 2. بتصير ال f' دو x ايجال
moins 1 et plus 1 sur x2. Dans la partie 7, on a f de x égale radical de 1 moins x. On a la forme de f, c'est radical de u, avec u égale 1 moins x. Et si on a fonction de la forme radicale de u, la dérivée de la f est u prime à la 2 radicale de u. Il y a la dérivée de la f, c'est u prime à la 2 radicale de u. L'u, c'est 1 moins x. Il y a l'u prime, c'est la dérivée de la f. Le dérivé de 1, 0, ou le dérivé de moins x, c'est moins 1. C'est du u prime, à la 2, radical de u. Le u, c'est 1 moins x. Dans la partie 8, quand même, j'ai f de la forme radicale de l'u. Avec u égale 3x plus 7. Le dérivé de radical de u, c'est u prime, à la 2 radical de u. Le u prime, c'est le dérivé de 3x plus 7, yani c'est 3. Mais le f prime de x est égal, on a le u prime qui est 3, à la 2 radical de u. Dans la partie 9, on a le f de x est égal 2x facteur x plus 5. On a le f qui est de la forme u fois v. Le u égale 2x, ou le v est x plus 5. Parce qu'on a le f qui est de la forme u fois v, le dérivé tabac, va être de la forme u prime v plus v prime u. Yani le f prime de x, c'est égal u prime v plus v prime u. U prime est dérivé de 2x, yani 2. U prime fois v, yani 2 facteur x plus 5. Hay du u prime, dérivé de u, ou hay du v. Plus, v prime est dérivé de x plus 5, yani 1. V prime fois u. Ça rend un u prime v plus v prime u. Dans mon développement, bit là c'est égal 4x plus 10. On passe à la partie 10. On dit bien des parties. Le f de x égale 5x moins 4 facteur 1 moins x sur 2. Quand même, blâche en le f est de la forme u fois v. Le dérivé de u fois v est u prime v plus v prime u. Yani, le dérivé de le f, c'est égal. U prime, le dérivé de 5x moins 4 est 5. U prime fois v, va dire 5 facteur 1 moins x sur 2. Plus, v prime, est le dérivé de v. Le dérivé de 1, 0, ou on a le moins x sur 2, ou moins 1 sur 2 fois x. Le dérivé de la est moins 1 sur 2. Fois, u, le est 5x moins 4. Yani, on a un dit, du u, ou hay du v. Le dérivé de u fois v, c'est u prime fois v, plus v prime fois u. Le u prime, c'est 5, bedroba fois v, plus le v prime, il est dérivé de 1 moins x sur 2, il est moins 1 demi, bedroba fois u. Acquis par mon développement, bissir un des 5, moins 5x sur 2, moins 5x sur 2, plus 2, yani c'est égal 7, moins 5x. On passe à la partie 11. Behind la partie, on a quand même le f de la forme u fois v. Le dérivé de u fois v est u prime v et plus v prime u. U prime, c'est égal 1. U prime fois v, il y a un facteur, moins x2 plus x plus 4. Hay du u prime fois v. Plus, v prime fois u. Le u est x moins 2. Le v prime est dérivé de v. Dérivé de v est moins 2x plus 1. Dérivé de x2 ou 2x, puis c'est rendu moins 2x, ou dérivé de x ou 1. Accueil de dérivé de 4, 0. Alors f', comme f est de la forme u fois v, alors f' égale u'v plus v'u. Le u' est dérivé de x moins 2, ou le v' est dérivé de moins x2 plus x plus 4. Dans mon développement, puis c'est rendu f' de x c'est égal moins 3x2 plus 6x plus 2. Bintel à la partie 12, behind la partie, quand même, on a le f de la forme u fois v. Dérivé de la, c'est u prime v plus v prime u. U prime, c'est dérivé de 2x moins 5. Dérivé de 2x moins 5, c'est 2. C'est du u prime fois v. Plus v prime fois u. Le u est 2x moins 5. Le v prime est dérivé de la v, yani dérivé de la x2 plus x moins 1.
الديريفي للx2 هي 2x والديريفي للx هي 1 والديريفي للموان 1 0 بصير عندي هيدي u بريم فوا v بلس v بريم فوا u بعمل ديفلوبمون تطلع عندي ال f بريم دو x ايجال 6x2 موان 6x موان 7 بنتابع على البارتي 13 عندي ال f دو x ايجال x4 سور 4 موان 5 سور 4x2 بلس راديكال دو 3x موان 12 هلا حتى فرجيك انا ال f دو x بشكل افضل رح افصل انا هون الكوفيسيون عن الفاريابل يعني هي بتساوي 1 سور 4x4 موان 5 سور 4x2 بلس راديكال دو 3x موان 12 انا هون اللي عملته ال x4 سور 4 كتبتها 1 سور 4 فوا x4 هلا حتى اجيب الديريفي للاف اكيد الكوفيسيون بضل مثل ما هو وبعمل بس ديريفي للبارتي ليترال يعني الاف بريم دو اكس ايجال بخلي ال 1 سور 4 مثل ما هي وبعمل ديريفي للاكس 4 ديريفي للاكس 4 بما انه هي دو لا فورم اكس اكسبوزون ان الديريفي لها هو ان فوا اكس اكسبوزون ان موان 1 يعني بنزل ال 4 على الكوفيسيون وبنقص الاكسبوزون 1 كمان الديريفي للاكس 2 بنزل ال 2 على الكوفيسيون وبنقص الاكسبوزون 1 يعني الديريفي لها هو 2x راديكال دو 3x الراديكال دو 3 هو الكوفيسيون بعمل ديريفي للاكس الديريفي للاكس هو 1 او في نشوف انا الراديكال دو 3x هي دو لا فورم ك فوا x الديريفي للك فوا x هي ك واكيد الديريفي للموان 12 سي ايجال 0 لانها كونستانت بصير عندي الاف بريم دو x ايجال 1 سور 4 فوا 4 سي ايجال 1 يعني سي ايجال x 3 موان 5 سور 2x بلس راديكال دو 3 On passe à la partie 14. Behind the partie, عندي le f du x égale 2x moins 5 exposant 3. Hon le f du x est de la forme u exposant n. Dérivé la u exposant n, ou n fois u exposant n moins 1 fois u prime. عندي انا, le u est 2x moins 5, ou le n est 3. Yann le f prime du x est égal n, c'est-à-dire 3, fois u exposant n-1 et l'exposant 1 fois u prime l'u prime est dérivé de l'u yani il est 2 alors on a f est de la forme u exposant n dérivé de l'u exposant n ou n fois u exposant n-1 fois u prime n yani 3 fois u exposant n-1 yani 2x-5 exposant 2 fois l'u prime est dérivé de l'u, yani c'est égal 2. Tout là, l'f prime, c'est égal 6 facteur 2x moins 5 au carré. Pour la partie 15, عندي l'f du x, c'est égal moins 3 facteur x2 plus 2x exposant 4. Le moins 3 constant, peut être la même dérivée. En avant ma dérivation, basta l'x2 plus 2x exposant 4. Head de la forme, u exposant n. Et dérivé là, là, هو n fois u exposant n moins 1 fois u prime. يعني le f prime de x بتصير. Le moins 3 dans le petit mahiye, ou pas, mais un dérivé là. De même, nous avons de la forme u exposant n. Et dérivé là, là, هو n fois u exposant n moins 1, n'a pas cet exposant 1, fois u prime. U prime est dérivé là, u. يعني ديريفي للx2 plus 2x ديريفي للx2 هي 2x وديريفي لل2x هي 2 يعني الu prime هي 2x plus 2 يعني انا هتعمل ديريفي للf خليت الموان 3 مثل ما هي وعملت ديريفي لهيدي الاكسبريسيون اللي هي دو لا فورم u exposant n الديريفي للu exposant n هو n fois u exposant n-1 نقص الاكسبوزون 1 fois u prime الu prime هي ديريفي للu يعني هي ديريفي للx2 plus 2x يعني هي 2x plus 2 أكيد هون بصير عندي موان 12 فاكتور 2x plus 2 فاكتور x2 plus 2x exposant 3 هذا بالنسبة للبارتي 15 بالبارتي 16 عندي الفونكسيون f دو x إيجال 5 فاكتور 3 موان 2x أو كاري كمان 5 هو كونستانت ديريفي الفونكسيون ما بيدخل بالديريفي
يعني بالديريفي بضل مثل ما هو، وبعمل ديريفي للتروا موان 2x او كاري. التروا موان 2x او كاري هي دو لا فورم u اكسبوزون n. الديريفي لها هو n فوا u اكسبوزون n موان 1 فوا u بريم. يعني الاف بريم دو x ايجال n لل 5 بتضل مثل ما هي، وبعمل ديريفي للu اكسبوزون n. الديريفي للu اكسبوزون n هي n فوا u اكسبوزون n موان 1 نقصت الاكسبوزون 1 فوا u بريم. الu بريم هي ديريفي للu اللي هي 3 موان 2x. ديريفي لل 3 0 والديريفي لل موان 2x بما انه هي دو لا فورم ك فوا x، يعني الديريفي تبعها هو ك يعني موان 2. يعني بتصير عندي انا الاف بريم دو اكس سي ايجال 5 فوا 2 فوا موان 2 يعني سي ايجال موان 20 فاكتور 3 موان 2x. ننتقل على البارتي 17. بهيدي البارتي عندي اف دو اكس ايجال راديكال دو 3 اكس موان 7 بلس راديكال دو اكس. اكيد هون عندي سوم دو فونكسيون حتى اعمل لهم ديريفي، بعمل ديريفي لكل فونكسيون لوحده. الديريفي للراديكال دو 3 اكس هي راديكال دو 3 فوا اكس يعني ك فوا اكس. الديريفي للك فوا اكس هو ك يعني راديكال دو 3. الديريفي للموان 7 ايجال 0 كوم سي اون كونستانت. والديريفي للراديكال دو اكس هيدا الفونكسيون الاوزيال اللي حافظينها هو 1 سور 2 راديكال دو اكس. بالبارتي 18 عندي الاف دو اكس ايجال 2x موان 1 سور اكس بلس 2. كمان حتى اجيب ديريفي للاف بجيب ديريفي لكل فونكسيون لوحده. ال 2x هي دو لا فورم ك فوا x، الديريفي لها هي ك يعني الديريفي لل 2x هي 2. الديريفي لل 1 سور اكس بلس 2، ال 1 سور اكس بلس 2 هو دو لا فورم 1 سور u. الديريفي لل 1 سور u هو موان u بريم على u2. عندي انا ال u هي اكس بلس 2 يعني ال u بريم سي ايجال 1. يعني انا حتى اجيب الديريفي لل f اول شي بعمل ديريفي لل 2x، ديريفي لل 2x هي 2 وعندي موان نقلتها مثل ما هي. هلا بدي اجيب ديريفي لل 1 سور اكس بلس 2، قلنا هيدي دو لا فورم 1 سور u. الديريفي لل 1 سور u هو موان u بريم على u كاري. ال u هي اكس بلس 2 يعني ال u بريم الديريفي لها سي ايجال 1. موان u بريم يعني موان 1 سور u2 يعني x بلس 2 او كاري. يعني بتكون ال f بريم بتساوي 2 بلس 1 سور x بلس 2 او كاري. هذا بالنسبة للبارتي 18. بالبارتي 19 عندي f دو x ايجال راديكال دو x فاكتور 3 موان 5 x. حتى اجيب الديريفي لل f بتطلع ان ال f هي دو لا فورم u فوا v، راديكال دو x مضروب ب 3 موان 5 x. بما انه ال f هي دو لا فورم u فوا v حتى اعمل الديريفي، الديريفي لل u فوا v هي u بريم v بلس v بريم u. يعني الديريفي لل f هي u بريم هي 1 سور 2 راديكال دو x فوا v، هيدي u بريم فوا v بلس v بريم هي الديريفي لل v يعني موان 5 فوا u. بيصير عندي f بريم سي ايجال u بريم v بلس v بريم فوا u. بعمل ديفلوبمون بيطلع سي ايجال 3 سور 2 راديكال دو x موان 5 x سور 2 راديكال دو x موان 5 راديكال دو x. بجيب ميم ديرماتور اللي هو 2 راديكال دو x، بيصير عندي 3 موان 5 x وبضرب فوق وتحت ب 2 راديكال دو x بيصير عندي 10 x. موان 5 x موان 10 x ايجال موان 15 x، يعني الاف بريم دو x ايجال 3 موان 15 x سور 2 راديكال دو x. On passe à la partie 20. بهيدي البارتي عندي ال f دو x ايجال x راديكال دو x. كمان ال f هي دو لا فورم u فوا v. حتى اجيب الديريفي لل u فوا v، الديريفي لل u فوا v هي u بريم v بلس v بريم u. u بريم يعني سي ايجال 1، u بريم فوا v يعني 1 فوا راديكال دو x بلس ال v بريم هي الديريفي للراديكال دو x يعني 1 سور 2 راديكال دو x فوا u يعني فوا x. بصير عندي ال f بريم سي ايجال u بريم v بلس v بريم u، يعني سي ايجال راديكال دو x بلس 1 سور 2 راديكال دو x. هون انا سيمبليفيي x و راديكال دو x، بفضل عندي راديكال دو x بالنوماراتور. راديكال دو x بلس 1 دومي راديكال دو x سي ايجال 3 دومي راديكال دو x.
بنت على البارتي 21 بهيدي البارتي عندي f دو x إيكال 3x فاكتور 1 موان x أو كوب. كمان ال f هي دو لا فورم u فوا v. الديريفي لل u فوا v هي u بريم v بلوس v بريم u. بداية ال u بريم هي 3 وال v هي 1 موان x إكسبوزون 3. يعني ال u بريم v هي 3 فوا 1 موان x إكسبوزون 3. هيدي u بريم فوا v. بلوس حتى كمل أنا بدي جيب v بريم فوا u. ال u هي 3x. ال v بريم هي الديريفي لل 1 موان x إكسبوزون 3. الديريفي لل 1 موان x إكسبوزون 3 بما أنه هيدي دو لا فورم u إكسبوزون n. الديريفي لألا هو n فوا u إكسبوزون n موان 1 فوا u بريم. بصير عندي ال f بريم دو x إيكال 3 فاكتور 1 موان x إكسبوزون 3 موان 9x فاكتور 1 موان x إكسبوزون 2. هذا بالنسبة للبارتي 21. بالبارتي 22 عندي 2x2 موان x إكسبوزون 2. ال f هون هي دو لا فورم u إكسبوزون n. الديريفي لل u إكسبوزون n هي n فوا u إكسبوزون n موان 1 بنقص الإكسبوزون 1 فوا u بريم. ال u بريم هي الديريفي لل u. يعني هي الديريفي لل 2x2 موان x. الديريفي لل x2 هي 2x. مضروب ب 2 بتصير 4x. والديريفي لل x هي 1. مضروب ب موان بتصير عندي موان 1. يعني ال f بريم دو x سي ايجال 2 فاكتور 2x2 موان x فاكتور 4x موان 1. بالبارتي 23 عندي ال f دو x ايجال 2x موان 1 سور x موان 5. هون ال f دو x هي دو لا فورم u سور v. الديريفي لل u سور v هي u بريم v موان v بريم u على v كاري. يعني الديريفي لل 2x موان 1 على x موان 5 سي ايجال u بريم يعني 2 فوا v يعني فوا x موان 5. هيدي u بريم فوا v موان v بريم هي الديريفي لل v اللي هي x موان 5. الديريفي لل x موان 5 هي 1. هيدي v بريم فوا u. يعني صار عندي انا u بريم فوا v. عندي انا هيدي ال u وهيدي ال v. u بريم فوا v موان v بريم ديريفي لل x موان 5 هي 1 فوا u سور v او كاري. يعني سور x موان 5 او كاري. بعمل ديفلوبمون للنوميراتور. اكيد الدينوميراتور بتركه صورة فورم دان كاري. بصير عندي ال f بريم دو x ايجال موان 9 سور x موان 5 او كاري. بالبارتي 24 عندي f دو x ايجال x سور 3 موان 2x. اوسي f دو x دو لا فورم u سور v. الديريفي لل u سور v هي u بريم v موان v بريم u على v كاري. u بريم هي الديريفي لل u يعني 1. بصير عندي u بريم فوا v هي 1 فاكتور 3 موان 2x موان v بريم هي الديريفي لل v. الديريفي لل 3 موان 2x هي موان 2. هيدي v بريم فوا u يعني فوا x على v كاري. أكيد بعمل ديفلوبمون للنوميراتور. بترك الدنوميراتور سو فورم دان كاري. بصير عندي ال f بريم دو x إيكال 3 سور 3 موان 2x أو كاري. بالبارتي 25 عندي ال f دو x إيكال 3 موان x سور x. أوسي سو دو لا فورم u سور v. الديريفي لألا هي u بريم v موان v بريم u على v كاري. u بريم هي الديريفي لل u يعني موان 1. فوا v يعني فوا x موان ال v بريم هي الديريفي للدينوميناتور يعني الديريفي لل v سي ايجال 1 فوا u يعني فوا 3 موان x. صار عندي انا u بريم فوا v موان v بريم فوا u سور v كاري يعني x او كاري. بعمل ديفلوبمون للنوميناتور. بصير عندي موان x موان 3 بلوس x على x2 يعني سي ايجال موان 3 سور x2. بنتقل على البارتي اللي بعدها. عندي f دو x ايجال 5 سور 1 موان 2x. هلا هيدي فيني اعتبرها انا u سور v. ولكن الافضل اطلع ال 5 لبرا بما انه هي كونستانت
Voici la fonction f de x, c'est 5 fois 1 sur 1 moins 2x. Le 1 sur 1 moins 2x est de la forme 1 sur u. Akid peut dériver les 5 constants de dalmet le mahiye, ou bien le dériver de 1 sur u. Le dériver de 1 sur u est moins u prime à la u carré. Yann le f prime de x c'est égal. Le 5 de dalmet le mahiye, ou un dihan 1 sur u, le dériver de la est moins u prime. Le u prime est dérivé de u. Le dérivé de u est moins 2. Yann moins u prime, c'est moins moins 2 sur u2. Yani 1 moins 2x au carré. Akid, moins par moins plus. Bissir, un des numérateurs, oui, 2. 2 madrouille, oui, 5, bissir 10. Yani, dérivé, bissir 10. Sur 1 moins 2x au carré. Belle partie 27. Un des f de x égale moins 1 sur moins 4x moins 1. Akid, on a un zéro, le numérateur, le dénominateur, moins 1. Bissir, le f de x égale 1 sur 4x plus 1. Est de la forme 1 sur u. Le dérivé de 1 sur u est moins u prime à la u carré. Le u prime est dérivé de dénominateur. Le dérivé de dénominateur c'est égal 4. Yani f prime de x égale moins u prime, yani moins 4 sur u2, yani sur 4x plus 1 au carré. Pour la partie 28, on dit f de x égale moins 7 sur x. Le moins 7 sur x, c'est moins 7 fois 1 sur x. حتى جيب الديريفي للاف بخلي الموان 7 مثل ما هي وبجيب الديريفي لل1 سور x. الديريفي لل1 سور x هي موان 1 سور x2. يعني بتصير الاف بريم دو x سي ايقال 7 سور x2. بالبارتي 29 عندي الاف دو x سي ايقال موان 1 سور 3x4. الموان 1 سور 3x4 فين اكتبه انا موان 1 تير فوا 1 سور x4. بالديريفي le moins 1 tiers va dans la même manière, on va me dériver de 1 sur x4. Le 1 sur x4 est de la forme 1 sur x exposant n. Le dérivé de 1 sur x exposant n est moins n sur x exposant n plus 1. Et le dérivé de 1 sur x exposant 4 est moins 4 sur x exposant 4 plus 1, yani 5. Et le f' de x est égal moins 1 tiers va dans la même manière. Le dérivé de 1 sur x exposant 4 est moins 4 sur x exposant n plus 1, yani 5. Alors le f' de x est égal 4 sur 3x5. Bintir à la partie 30, behind la partie, on dit le f de x égale x2 sur x moins 5. Hon le f est de la forme u sur v. Le dérivé de u sur v est u'v moins v'u à la v carré. U' est le dérivé du numérateur. Yani 2x. U prime V, 2x facteur x moins 5. Moins, le V prime, il est dérivé le dénominateur. Le dérivé de x moins 5, il est 1. Ici, on dit V prime fois U, yani 1 facteur x au carré. Sur V au carré, il est x moins 5 au carré. Ici, on dit U prime V, moins V prime U, à la V carré. Bon, le développement de F prime, bitla c'est égal x2 moins 10x à la x moins 5 au carré. Bintel à la partie de l'ibada, عندي le f de x égale x3 plus radical de x. Hatta ma dérivé la f, va ma dérivé la quelle fonction la wahda. Et dérivé la x3, est 3x2, b'nazir 3 bel coefficient, b'nazir exposant 1, b'nazir dérivé la x3, est 3x2, ou dériver la radicale de x, c'est 1 sur 2 radicales de x, une fonction usuelle, les hafzino. Bintel à la partie 32, behind la partie en df de x, égale x moins 5, et plus 2 sur 2x moins 5. Hatta j'y vais dériver la f, j'y vais dériver la x, j'y vais dériver la moins 5, ou j'y vais dériver la 2 sur 2x moins 5. Dériver la x, c'est 1, dériver la moins 5, comme c'est une constante, on va dériver la 0. Il faut que j'ai dérivé la 2 sur 2x moins 5. Il faut que j'ai dérivé, bien que nos deux constantes sont là à la barre, il faut que j'ai 1 sur 2x moins 5. Le 1 sur 2x moins 5 est de la forme 1 sur u. Dérivé de 1 sur u ou moins u prime à la u carré. Il y a un autre chiffre, il faut que j'ai 2
لبرا صار عندي الديريفي للx والديريفي للموان 5 بعرفهم والديريفي لل1 sur 2x-5 بما انه هي دالا فورم 1 sur u بعرجب للديريفي يعني بتصير عندي ال f prime دو x ايجال الديريفي للx هو 1 الديريفي للموان 5 0 وبصير عندي هون بلوس 2 اللي هي الكونستانت بتضل مثل ما هي وبجيب ديريفي لل1 sur u الديريفي لل1 sur u هو موان u prime U' هي الديريفي للU الديريفي لل2X-5 هي 2 موان U' بصير عندي موان 2 سور U au carré يعني 2X-5 au carré الديريفي لل1 سور U هي موان U' على U2 بصير عندي F' دو X إيقال 1 موان 4 سور 2X-5 au carré بالبارتي 33 عندي F دو X بتساوي X-2 sur x-5 au carré. L'f de la forme u exposant n. Le dérivé de la u exposant n, c'est n fois u exposant n moins 1 fois u prime. U prime est le dérivé de la x-2 à la x-5. Bien que le x-2 à la x-5 est de la forme u sur v, le dérivé de la u est u prime v, moins v prime u على v carré. Le u prime, هو الديريفي لل x moins 2, يعني 1, بصير عندي u prime fois v, 1 facteur x moins 5, moins, le v prime, هي الديريفي لل x moins 5, يعني c'est égal 1, fois u, تطلع facteur x moins 2, على v carré, يعني x moins 5 au carré. نرجع من عيد, انا عندي le f de la forme u exposant n. الديريفي لل u exposant n هي n fois u exposant n-1 نقص الexposant 1 fois u prime ال u prime هي الديريفي لل u بما انه ال u de la forme u sur v معناتها الديريفي لها هي u prime v moins v prime u على v carré dans mon développement اللي بقلب البارونتيز بصير عندي ال f prime du x égale 2 facteur x moins 2 à la x moins 5 fois moins 3 sur x moins 5 au carré. X moins 5 au carré, on va x moins 5, on va dire le dénominateur x moins 5 au cube, et le numérateur, on va dire moins 6 facteur x moins 2. Maintenant, à la partie 34, dans cette partie, on va dire le dérivé de f du x, qui est 1 sur 3x 2 moins 5. C'est de la forme 1 sur u. الديريفي لها هو موان U بريم على U كاري. ال U كاري هي 3X2 موان 5 أو كاري. ال U بريم هي الديريفي لل U. الديريفي لل 3X2 هي 6X والديريفي لل موان 5 0. يعني ال U بريم هي 6X. ال F بريم هي موان U بريم على U كاري. بما أنه ال F هي 1 سور U. بتكون ال F بريم هي موان U بريم على U كاري. يعني موان 6x على 3x2 موان 5 او كاري بالبارتي اللي بعدها عندي ال f دو x هي 3x2 موان 1 على x2 موان 3 يعني هي دو لا فورم u سور v الديريفي لل u سور v هي u بريم v موان v بريم u على v كاري u بريم ديريفي لل 3x2 موان 1 هي 6x فوا v يعني فوا x2 موان 3 هاي دو u بريم فوا v moins le v prime هي الديريفي لل x2 moins 3 هي 2x بصير عندي v prime fois u يعني fois 3x2 moins 1 على v2 ال v2 يعني x2 moins 3 au carré dans mon développement بصير عندي ال f prime du x c'est égal moins 16x على x2 moins 3 au carré بآخر partie عندي كمان ال f دو x هي de la forme u sur v. الديريفي لل u sur v هو u prime v moins v prime u على v carré. u prime هو الديريفي لل numérateur يعني moins 1. u prime fois v يعني moins 1 facteur x moins 6. moins v prime fois u. ال v prime هي الديريفي لل dénominateur يعني 1. v prime fois u بصير عندي 1 facteur moins x plus 2. Sur v carré. Alors, f prime c'est égal
u'v moins v'u à la v carré. Dans mon développement, tout le monde a f' de 4 sur x moins 6 au carré. Hekna hamikou khalasna haida l'exercice. Merci pour votre attention.